نه شايد توهان کي ٿيندي هجي، منهنجي ووٽرز ۽ مان جن کي ريپريزينٽ ڪيان ٿو انهن کي اهڙي ڪا ڪمي محسوس نه ٿي ٿئي، ميڊيا کي ٿيندي هجي ته ٻي ڳالهه آهي. ڏسو پاپوليشن وڌڻ جي ڪري ماڻهن تاڻي سڀني تاڻي پڄڻ سڀني سان ڊائريڪٽ رابطي ۾ آڻڻ ڪجهه ڏکيو ٿئي ٿو پر ان جي باوجود ڪوشش هوندي آهي ٽيڪنالاجيء جو دور آهي موبائل فونز آهن ٽيمز ٺاهيون آهن اسان کي جيڪو وڏي ۾ وڏو فرق پيو ته شڪارپور تعلقو جيڪو شهري آبادي آهي ۽ شهري آباديء جو وري ٿورڙو طريقيڪار مختلف هوندو آهي ٻاهرياليء جي آباديء کان اهو هڪڙو نئون علائقو اسان کي مليو آهي جيڪا اراؤنڊ چار لک جي ويجهو پاپوليشن آ ساڍا ٽي چار لک جيڪا اسان جي تڪ ۾ ايڊ ٿي آ ته انهن ماڻهن لاء اسان ٽيمز ويهاريون آهن ماڻهو آهن جيڪي رابطي ۾ هوندا آهن اسان به سڀ رابطي ۾ آهيون انهن سان. ڏسو مان جيترو چيڪ ڪيو آ پاسنگ مارڪس فورٽي هيا جن جا رٽن ٽيسٽ ۾ فورٽي هيا مان وٽ هن مهل تاڻي ڪو 60 کان گهٽ وارو منهنجي نظر کان نه گذريو آ ڊسپائيٽ جن ماڻهن جون سفارشان به هيون پر ان سان گڏ گڏ ڪجهه اسان کي اهڙا ماڻهو ضرور مليا آهن جن جا سيونٽي پلس اسڪور هو ايٽي پلس اسڪور هو اهي رهجي ويا ۽ ٽيون ئي ٻه ڪيسز آيا آهن جيڪي ماڻهن جا فورٽي جي هيڏو هوڏو مارڪس آهن ۽ اهي سليڪٽ ٿي ويا آهن هاڻي اسان مان آئي جي صاحب سان به ڳالهايو هوم منسٽر سان به ڳالهايو انهن چيو سائين اهڙا جيڪي به ڪيسز آهن اهي اسان ويريفائي ڪنداسين ٿي ٿو سگهي ٿي ٿو سگهي اهي ماڻهو ٻي ڪنهن شيء ۾ رهجي ويا هجن. توهان جو فزيڪل ٽيسٽ جو الڳ هو، سنڌي ايسي ۽ اردو ايسي جو ۽ انگلش ۾ لکڻ جو ڏهه ڏهه مارڪس ان ايسي جا هيا، 30 مارڪس وائيوا جا هيا ته متان ٻي ڪنهن شيء ۾ رهجي ويا آهن ته اهڙا جيڪي به ڪيسز آهن اسان ته پنهنجي تڪ ۾ پنهنجي ڪانسٽيٽوئنسيء ۾ انهن ماڻهن سڀني کي چيو آهي ته اسي اسان وٽ لکرايو اسان آء جي صاحب ڏي پاس آن ڪنداسين ۽ انهن جي ويريفڪيشن ٿيندي باقاعده.